بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم غادي نشوف واحد ليكستري ديال واحد ليكزامان دو بروبابيليتي وطني غاتراباج 2018 pour les élèves ديال SVT, PC ou l'économie. شي يقول هاد l'exercice. Donc une urne contient 12 boules indiscernables au toucher, 3 boules qui sont rouges portant chacune le nombre 1 et 3 boules rouges portant chacune le nombre 2 et ces boules vertes portant chacune le nombre 2. Donc il y a un mélange de couleurs et de nombres. نعرف كاين la difficulté ديال هذا l'exercice إلا ما عرفناش نتعاملوا معاه. Donc on considère l'expérience suivante, bien sûr l'expérience aléatoire. On tire au hasard et simultanément, le mot hada il est très important, c'est le mot clé de la façon dont on va faire le tirage. Et simultanément, ça veut dire l'ordre. Le tirage, c'est pas important. Et deuxièmement, on va utiliser la combinaison pour calculer le nombre de possibilités. Deux boules de l'urne. On va tirer deux boules. Donc le tirage se fait avec deux boules de l'urne. Soit les événements, les deux boules tirées portent le même, soit l'événement A, les deux boules tirées portent le même nombre. B, les deux boules tirées sont de couleurs qui sont différentes. L'événement C, les deux boules tirées, leur somme est égale à 3. La somme des nombres tirés, les boules tirées portent des nombres que la somme ديالهم تعطينا 3. Donc هنايا غادي نمشيو نشوفوا كيفاش comment on va faire واحد نشيماتيزيو هاد المعطيات هاد لي دوني. هنايا لا كلي ديال هاد سميتو ديال هاد التمرين ديال هاد ليكزامان عنده واحد الكلي ديالو وهو انا جو في بارطاجي هاد l'univers كيتسمى l'univers ولا la population, je vais la diviser en جوج ديال sous-univers. Je vais laisser ou là je vais mettre les couleurs بوحدهم et je vais mettre les couleurs les nombres بوحدهم. Donc les couleurs بوحدهم ou les nombres بوحدهم. Ça fait. Donc غادي نشوف شحال عندي من rouge. عندي 6 ديال لي rouge ها هما 6 ديال لي rouge. وشحال عندي ديال لي vert؟ عندي 6 ديال لي vert. Donc هذا غادي نخليه بوحدو وهذا جو في لو ميتر بوحدو. شحال عندي من واحد؟ عندي 3 ديال الوحدات. وشحال عندي من جوجات؟ عندي 3 زائد 6. شحال عندي ديال الجوجات؟ عندي 9. دابا نبدا نعاود نجاوب على السؤال. عندي لا بروبابيليتي دان ايفينمون اللي هو ا كاردينال هو الكاردينال ديال ا هو كاردينال ديال اوميغا. وهذا الكاردينال دائما تيعني لنا سي لو نومبر دو بوسيبيليتي و لو نومبر ديال لي زيليمون ديال لونسومبل. وكاردينال ديال اوميغا سي لو نومبر دو بوسيبيليتي دو اوميغا. كاردينال اوميغا دائما خصنا نبداو نخرجوه. ما عمرنا نبداو شي تمرين بلا ما نخرجوا كاردينال اوميغا باسكو ديما عندنا في لا فورمول. دونك اوميغا بالنسبه لينا كومون اون لا كالكول هي كاردينال اوميغا il ne s'intéresse ni de couleur les chiffres ni rien. هي كتعرف غير combien tu as tiré parmi l'ensemble. عندي 12 الكره ونا 12 بول وجي تير شحال شنو جون تير 2. et شنو لوبيراتور غنستعمل باسكو سيمولتاني غادي ندير سي. شحال غادي الكالكول غيعطيني 66. هاد 66 سي لو نومبر توتال دو بوسيبيليتي. ما كاينش شي بوسيبيليتي غادي تكون في لي زيفينمون وما تكونش داخله في هاد 66. ça veut dire on peut jamais avoir plus de 66 possibilités. jamais. ما عمرنا غنحسبوا في هاد ليكسبيريونس الياتوار كاردينال ديال شي ايفينمون نلقاو اكثر من 66 حيت 66 هو لو نومبر ماكسيمال. صافي. نمشيو للكاردينال ديال ا. شنو هو الكاردينال ديال ا؟ وهو لو نومبر دو بوسيبيليتي د ا. قال لك ا شنو هو ليفينمون ا؟ قلنا هو il porte les deux boules tirées غيبورتيو اشنو؟ ils vont porter le même nombre. ça veut dire او ما بجوجهم غيكون جوج ولا بجوجهم غيكونوا بورت 1 نيميرو 1. صافي. دونك شحال عندي؟ قلنا من نيميرو 2 le numéro 2 là le nombre 2 عندي 9. donc je vais tirer 2 parmi 9 ها هما. donc هاد 9 2 parmi 9 je نتيريهم هنا او ملي تسمعوا دائما تنديروا زائد يعني لا بوسيبيليتي الثانيه. شنو هي لا بوسيبيليتي الثانيه؟ جو في تيري 2 بول parmi les 3 اللي كي سون ايش كي portent le numéro 1
فينا هما كيبورت نيميرو 1 ها هما شحال عندي وحده كتبورتي نيميرو 1 هما 3 ها هما صافي دونك اون فا تيري 2 parmi 3 صافي دونك اون فا تيري 2 parmi 9 et 2 parmi 3 غادي يعطيونا 39 ما بقى لي هنايا غير دو فير لي كالكول دونك لا probabilité de A c'est cardinal de A اللي لقيتها هي 39 وغادي نقسمها على كاردينال ديال اوميغا اللي هي 66 ها هي صوبناها الفوق ها هي شتيها دونك هنايا غتعطينا 13 sur 22 دونك هاد لا كيسيون ها هي سالات دابا غنمشيو نشوفو لا probabilité de B دونك لا probabilité de B اش كتقول بي قال لك لي دو بول تيري سون دو couleurs différentes donc pour que B soit réalisé il doit avoir ou bien une boule rouge ou l'autre elle est verte la seule possibilité اللي كاينه وحده حمراء وحده خضراء حيت هاد ولا خضراء دونك هاد الالوان هما اللي عندنا دونك الكاردينال ديال اوميغا cardinal de oméga ça veut dire on va tirer وحده parmi les rouges وعندنا 6 vertes donc on va tirer وحده parmi les rouges هي 1 sur 6 on va tirer une parmi les vertes هي 1 sur 6 donc هنايا غتعطينا واحد غتعطينا 6 multiplié par 6 صافي هي 36 دونك خصكم تعرفوا بلي 1 sur 6 تعطينا 6 علاش حيت كاين واحد القاعده كتقول لنا الا كانت عندكم ان سي توجور ان وإلا كانت عندنا ان موان 1 ان تعرفوها دائما حتى هي سي ان بحال دونك هنايا غادي نمشيو نخرجوا لا probabilité de B سي تري فاسيل دونك غادي نشدو ديك لا فالور اللي لقينا اللي هي 36 وغادي نقسموها على كاردينال اوميغا هاد كاردينال اوميغا ما عمرها كتبدل il est toujours égal à la valeur ديالها باسكو كتبدل هي غير ملي كتبدل ليكسبيريونس الياتوار دونك بلوس ما طون كو ما كتبدلش راه ما ليكسبيريونس ما كتبدلش هي دونك هي 6 على 11 صافي دونك دابا شنو غادي ندوزو نشوفو غادي نمشيو نشوفو لا probabilité de C شنو ليفينمون سي شنو تيقول لنا ليفينمون سي قال لك ليفينمون سي لي دو بول تيري et portent des nombres que tels que la somme ديالهم تيعطينا 3 دونك خصنا المجموع ديال لي نومبر كي بورت لو سي خصو يكون ايغال شنو ايغال 3 دونك سي كاينين جوج ديال لي اون سول بوسيبيليتي وهو نتيريو لو نيميرو 1 ولا نتيريو شنو لو نيميرو 2 donc tirer le numéro 1 ça veut dire on va tirer une boule qui porte le numéro qui porte le numéro 1 من les boules de 1 حيت عندنا حنايا 3 qui porte le numéro 1 وعندنا 6 qui porte le numéro 2 صافي pardon عندنا 9 qui porte le numéro 2 donc on va tirer un parmi 3 et un parmi 9 هذه ديال هذه وهذه غنتيريوها من هادو صافي هي 3 fois 7 donc c'est 27 sur 66 c'est 9 sur 22 دابا غادي نمشيو نشوفوا واحد لا probabilité ديال الانترسيكسيون دونك شنو هي الانترسيكسيون هو واحد ليفينمون اللي غادي تكون فيه لا رياليزاسيون دو A et لا رياليزاسيون ديال B في نفس الوقت يعني خصهم يتحققوا لي هاد لي دو ايفينمون في مره واحده دونك غتعامل معها عادي بحال الاخرين دونك غدير كاردينال ديال A انتر B سور كاردينال ديال اوميغا اون ديفيني بعدا هاد ليفينمون حيت ما عطاوش ليا دونك انا خصني نديفيني il suffit de faire la jonction ديال les deux événements par et les deux boules portent un même nombre هذا هو A et de couleur qui est différente donc la seule possibilité اللي كاينه c'est que on doit tirer une boule rouge et qui porte numéro 2 ou on tire معاها une boule parmi les boules qui sont vertes et portent numéro 2 vous savez donc عندنا 3 ديال les boules qui portent le numéro 2 وعندنا 6 boules vertes qui portent le numéro 2 هادو sont vertes وهادو sont rouges donc on va tirer une من هنا parmi les 3 et tirer une parmi les 6 ça fait 6 في 3 18 donc c'est 18 donc il a la probabilité de A inter B on dirait cardinal ديال A inter B اللي هي 18 ونقسموها toujours على cardinal oméga اللي هي 66 وغادي تعطينا bien sûr 3 sur 11 ها هي صافي دابا غادي نمشيو نشوفوا لا ديرنيير كيسيون قال لك نو سي با لا ديرنيير لافون ديرنيير قال لك A et B sont-ils indépendants donc A et B il بغاو يكونوا indépendants il suffit de
calculer la probabilité de A inter B ونمشي نكومباريها مع la probabilité de A fois probabilité de B. Donc, il a كانوا كيتساواو ils sont indépendants كانوا مختلفين sont pas indépendants. Donc, la probabilité de A fois probabilité de B c'est déjà calculé. هذه la probabilité de A, on va la multiplier par la probabilité de B, هذه تعطينا la valeur هذه. On remarque qu'il a comparé مع probabilité de A inter B اللي حسبنا قبيله ها هي. On voit que هاد الجوج هادو مالهم كيتختلفوا. Ça fait donc كيتختلفوا donc ils sont différents donc هنا l'indépendance n'est pas réalisée. Donc اش غادي نقولوا هنايا ونردوا البال. Ça fait ها نتوما A et B ne sont pas donc indépendants, ne sont pas indépendants. A ou B ne sont pas indépendants. علاش حيت لقيناهم مختلفين. لقينا هذه مختلفه مع هذه. كون كانوا كيتساويو غنقولوا indépendants ما كيتساويو ne sont pas indépendants. ردوا البال مع هاد ne sont pas indépendants. يلا صافي. دابا غنمشيو لا ديرنيير كيسيون وهو اشنو قال لنا؟ قال لنا هاد البروبابيليتي وهاد لا بروبابيليتي كتسمى لا بروبابيليتي كونديسيونيل. هنا sachant que l'événement B est réalisé هذا l'événement B وهو يكونوا de les deux boules يكونوا de couleurs différentes soient réalisés. Calculer la probabilité pour que les deux boules tirées portent le même nombre. Donc porter le même nombre ça veut dire هو l'événement qui est A. Donc بحال تيسولني على la probabilité de A sachant que B est réalisé. Ça fait donc هنايا كتسمى la probabilité conditionnelle. On va appliquer واحد la formule ديال la probabilité conditionnelle. On va l'appliquer d'une façon qui est très directe. Donc la probabilité de A inter B on l'a déjà calculé هنا, c'est 3 sur 11. وهنايا on l'a calculé, probabilité de B c'est déjà calculé. On fait les calculs, on va trouver 1 demi. Donc voilà, donc ها هو هذا l'exercice. كنتمنى يكون عجبكم. و à la prochaine ان شاء الله. والسلام عليكم ورحمة الله وبركاته.